میں نہیں چاہندی کہ میں ایں کم ظرف انسان دے اتے ڳالھ کراں، کیونکہ جیڑھے انسان اچ ظرف ضمیر ہوندے، او کہیں دی دھی بھیݨ کوں عزت نہیں ݙے سڳدا تاں اوندے واسطے تکلیف دا باعث وی نہیں بݨدا۔ لیکن ڈیرہ غازی خان دا ہک اینجھا منہ زور علاقہ ہے کہ اتھاں جیڑھی عورت چار دیواری اچ مرد دا ظلم، تشدد، زیادتیاں ساہندی پئی ہے، تاں اوندا گند سانبھیا کھڑے۔ جے کوئی عورت ہک بے غیرت مرد دا مقابلہ چا کرے، اوں مرد دے منہ دے اتے تماچا مار کے اپݨا پیٹ پالݨ واسطے، اپݨے ٻچیں دا پیٹ پالݨ واسطے، حالات دا سامݨا کرݨ واسطے، اگر مردیں دے شانہ بشانہ ٻاہروں نکل پووے، تاں 10 بے غیرت رل کے اوں عورت دا اتنا جیوݨ حرام کر ݙیندن، اتنا جیوݨ حرام کر ݙیندن کہ اے زندہ مثال آر جے مہوش تہاݙے سامݨے ٻیٹھی ہے۔ ہک 7 سال توں میݙے اتے اپݨے ٻالیں دی ذمہ واری آئی ہے اور انہیں ٻالیں کوں پالݨ واسطے میں کہیں بے غیرت دے تلے نہ سمدی ہوئیں اچھا کیتے، برا کیتے، سوشل میڈیا کوں اپݨائے، سوشل میڈیا تے اچھے اچھے خاندانی لوکیں دیاں دھیریں بھیݨیں آیاں پئن۔ جے اگر میں اپݨے چھی پنج ٻالیں دا پیٹ پالݨ واسطے، اپݨا سر لکاوݨ واسطے ایں فیلڈ اچ آئی آں تے نہ ایں کھوجی کتے دی میں دھی، نہ ایں کتے دی میں رشتہ دار، نہ ایں کتے دی میں کوئی، مطلب ہک ہمسائی۔ اوندے باوجود اے بے غیرت، میں کلمے دی قسم کھا کے آہدی آں، لیکن جتنا وی لوگ میری ویڈیو ݙیہدے پئن، میں قسمیں چاوݨ والا جیڑھا انسان بار بار قسماں چاوے، میں اوکوں یقین کرو جھوٹا قرار ݙیندی آں۔ لیکن اڄ اگر میں جھوٹ ماراں ایں ویڈیو دے وچ، ایں اپݨے منہ وچوں کوئی وی ہک الفاظ جھوٹا کڈھاں، میکوں قبر جاہ نہ ݙیوے۔ ٹھیک ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میکوں اپݨے گھر اچ لائے ہوئے امام حسین دے علم دی قسم ہے، اے کھوجی جیڑھا ہے ٻہوں بے غیرت اور کم ظرف انسان ہے۔ اے گزشتہ 7 سال توں جݙݨ دا ایکوں پتہ لڳے کہ ایں علاقے دی ہک بے سہارا عورت ایں فیلڈ اچ آ ڳئی ہے، ایں سمجھے کہ اے عورت ہک مطلب رلدی ہوئی ہے، ایکوں میں اپݨے قابو چا کریساں تاں ول میں ایندی کمائی کھوساں۔ اے اینجھا بے غیرت انسان ہے، اے اپݨی ذال کوں چلویندے، نال اپݨی نونہہ کوں استعمال کریندے اور ایں اپݨے منہ نال بیان ݙتن، ایں اپݨی سکی نونہہ، اپݨے بیٹے دے مرݨ دے بعد اپݨی سکی نونہہ کوں گھر اچ استعمال کریندا رہ ڳئے۔ یعنی کہ پہلے ایندے بیٹے استعمال کیتے بیوی دے روپ اچ، اگر او فوت تھی ڳئے، اوندے توں بعد اے خود آپ اپݨی نونہہ کوں استعمال کریندا رہ ڳئے۔ ہکے گھر اچ اپݨی ذال تے اپݨی نونہہ کوں جیڑھا انسان استعمال کرے، ہݨ اے تہاݙے سامݨے آکھیسی کہ میں اوندا اپݨے ولا ݙوجھے پتر نال نکاح کیتے می۔ ٹھیک ہے، ہک عورت کوں ترائے گھر دے مرد استعمال کیتی کھڑن، اوندے باوجود اے آہدے میں آں خاندانی، میں آں جلباݨی۔ ٹھیک ہے، اے ہے کمی تے کم ظرف عورت۔ کمی ہووے، کم ظرف ہووے، عورت تاں عورت ہوندی ہے۔ عورت اچ، عورت دے جیڑھا مرد عورت دے پیٹ اچوں ڄا تے ہی کہیں دی عورت کوں آکھے عورت کم ظرف ہے۔ کم ظرف تاں میں تاں ہوواں ہا کہ میں کوئی چکلے دے اتے ٻیٹھی ہوواں۔ میں اپݨے ٻچیں دا پیٹ پالݨ واسطے ہک سوشل میڈیا کوں اپݨائے، تیݙا حق نہ بݨدا ہا کہ توں میری زندگی تنگ کر ݙیویں ہا۔ تیں میکوں پہلے ݙینہہ توں آکھیا، توں میرے نال دعا سلام رکھیسیں تاں تیکوں ایں علاقے اچ راہوݨ ݙیساں۔ میں تیکوں چاچا کر تے، پیو کر تے آکھیا ہامی کہ چاچا میری زندگی تنگ نہ کر، تیری میری کوئی رشتہ داری کائنی، تیݙے جھاں تے میں اپݨے گھر دی لیٹرین صاف کرݨ آلے نہ رکھاں۔ توں کیا سمجھیندا ہاویں کہ ایں عورت دا میں جتنا ایں علاقے جیوݨ تنگ کریساں یا اے زندگی جیوݨ چھوڑ ویسی یا اے علاقہ چھوڑ ݙیسی؟ میں تیکوں پہلے ݙینہہ آکھیا، علاقہ تیݙے پیو دا کائنی، جیویں اے علاقہ تیݙا ہے، اونویں علاقہ میݙا ہے۔ میں کمی کہیں کم ظرف دی وجہ توں علاقہ چھوڑ ݙیواں، کیا پتہ کہیں ٻئے علاقے اچ ایندے کنے زیادہ کمینے نال میݙا واسطہ پئے ونڄے۔ لہذا میں اتھاں ٻیٹھی ہاں تے میں اپݨے دم تے ٻیٹھی ہاں۔ تیݙے جھئیں آوارہ کتیاں دے بھونکݨ نال 7 سال اچ کجھ وی نی توں حاصل کر سڳیا، سوائے اپݨے آخرت خراب کرݨ دے۔ یقین کرو پیارے بھیݨیں بھراوو، جتنا وی سرائیکی پٹی دی سنگت میکوں ݙیہدی پئی ہے، جتنا لوگ میری محنت ڄاݨدن، جتنا لوگ ڄاݨدن کہ میں کتنی ہمت آلی خاتون ہاں، میں حالات دا مقابلہ کیتے، لیکن ایں شخص ترے، مطلب 7 سال توں میرے اتے بھونک بھونک کیا کمائے، صرف 2000، 2500 سبسکرائبر یوٹیوب تے، اور ایندے جھئیں لوگیں ایکوں سبسکرائب کیتے۔ کوئی خاندانی مرد، کوئی خاندانی مرد کولوں تاں ٹائم ہی کائنی ہوندا کہ کہیں دی دھی بھیݨ تے ڳالھ کرے۔ تہاکوں پتہ ہے اڄ دے دور اچ اتنا مطلب ہک مہنگائی دا عالم ہے، ہر بندہ اپݨی روزی روٹی اچ پورا ہے۔ کوئی خاندانی جیڑھا انسان ہوسی، کوئی مرد ہوسی، جیندے اچ انسانیت ہوسی، اوندے کولوں تاں ٹائم ہی کائنی کہ کہیں دی دھی بھیݨ دے اتے ایویں فضول ڳالھیں ٻیٹھا کرے۔ اے کتا ایہو کجھ سمجھیندا ہا، ٻیلی میں اپݨی نونہہ کوں چلوینداں، اپݨی نونہہ کوں استعمال کرینداں، نال اپݨی ذال کوں چلوینداں۔ ولا اے لاوارث عورت ہے، ٻیلی میں ایکوں ݙریساں، دھمکیساں، اے میݙے ہتھی آویسی، نال میں ایندی وی کمائی کھوساں۔ لہذا میں ایندے منہ دے اتے تماچا مارے، ایں میݙی زندگی تنگ کر ݙتی ہے، میݙی بیٹی کوں قبرستان پڄائے، ایں حد میکوں ذلیل کیتی ہے، لیکن روزی دا رازق تاں اتے ٻیٹھا نا۔ یہاں تک کہ پیارے بھیݨیں بھراوو، اللہ پاک اپݨے در تے اپݨے نیک بندیاں کوں سݙیندے۔ اللہ پاک کوں میݙی کوئی چنڳائی پسند آئی ہے، اوں میکوں عمرے تے سݙیے۔ ایں جیلے میں عمرے تے ڳئی ودی ہامی نا، میݙے کنے او وی وائساں ہن پیاں۔ ٹھیک ہے نا، ایں میݙے ٻالیں دے ابو کوں، یعنی کہ مسکان زہرا دے ابو ہوں ویلے دبئی آ، اونکوں وائس کیتی ہے کہ تیݙی ذال جیڑھی ہے، تیݙی اجازت دے بغیر ڳئی ودی ہے۔ اڄ اے آہدے طلاق دے باوجود توں اپݨے گھر والے نال ودی۔ جیلے میں دبئی ہاں، میݙا گھر والا دبئی ہا، مطلب جیویں میݙے ٻالیں دا پیو، تے میں عمرے تے ڳئی ودی ہامی، ہوں ویلے ایں میݙے گھر والے کوں آکھیے تیݙی اجازت دے بغیر ڳئی ودی ہے۔ جیلے وت تھی میݙی طلاق ڳئی، تیݙے منہ دے بیان ہن، توں ہوں کوں کیوں وائس کیتی؟ ٹھیک ہے، تیݙی او بھیݨ دا یار لڳدا ہا، بے غیرت بندہ، توں آہدی جلباݨی قوم تے ڳالھ نہ کرو۔ جلباݨیاں اچوں سب کولوں وݙا دلہ جھڳا تاں تیݙا سݙیندے، تیکوں تاں کوئی اپݨے دروازے تے بے غیرت کم ظرف انسان نی آوݨ ݙیندا۔ باقی کجھ جلباݨیاں کوں مرچاں لڳ ڳن کہ ساری جلباݨی قوم کوں خراب نہ کر۔ میں کیوں جلباݨی قوم کوں خراب کریساں؟ اگر جلباݨیاں اچ کوئی غیرت دا قطرہ ہووے ہا تاں ہیں کتے کوں پٹا چا سٹو ہا تساں۔ اوں تساں جلباݨی تے میں ڳالھ نہ کراں، ہک تہاݙا جلباݨی جیڑھا آکھے وی اپݨے آپ کوں جلباݨی خاندانی، او کہیں دی دھی بھیݨ دی زندگی تنگ کر ݙیوے، اتھاں تہاکوں غیرت نہیں جاڳدی، اتھاں تساں آہدے وے سارے جلباݨیاں کوں ٹارگٹ نہ کر۔ میں کہیں جلباݨیاں کوں ٹارگٹ نہیں کریندی، میں ہیں کتے کوں ٹارگٹ کریندی ہاں جیڑھا کتا خود اپݨے آپ کوں جلباݨی آہدے۔ نال ولا ہک عورت دے راہ تے وؤ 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 گھت گھت، وے 7 سال اچ کتا تیکوں ملیا کیا ہے؟ کم ظرف تے کمی انسانا، تیݙی زندگی اچ تیکوں ایہو تاں نہ کافی ہے کہ توں ہک عورت دی ہمت کوں ݙیکھ ݙینہہ رات چڑھدا ودیں۔ تیں جتنا میݙا، میں تیکوں پہلے آکھیا ہا، نقصان کرواوݨا ہا، تیں میݙی دھی دا رشتہ ترڑوا، میݙی دھی کوں، چھوہر کوں قبرستان سمال کے تیں نقصان کیتے۔ جیلے اوندے باوجود وی میں تیݙے ہتھے نہیں آئی تے توں بھونکݨ والا کتا ہیں، میکوں پتہ ہے تیݙی کیا اوقات ہے مرے۔ ہک تیݙی قبر دو لت ہے، تیݙے منہ، ݙاڑھی، تیݙا سر چٹا تھیا لا تے ہوندے باوجود توں ہک دھی دی عمر دی عورت تے ٹھرکی تھیا ودیں۔ تیݙے ہتھیں آ ونڄاں تاں میں چنڳی ہاں۔ اڄ توں میݙے ناں دا کلمہ پڑھݨ پئے ویسیں۔ جے اگر میں تیݙے منہ دے اتے ہر موڑ تے جتی ماری ہے تاں ہݨ توں میݙے اتے بھونکدا ودیں، تیݙے بھونکݨ نال کجھ نہیں بݨدا۔ توں اپݨی آخرت خراب کریندا ودیں، ٹھیک ہے نا؟ کمی تے کم ظرف انسانا، میں بار بار آہدی ہاں کہ میں تیں جیہے آوارہ کتے دے اتے اپݨا ٹائم ضائع نہ کراں۔ توں ولا رات ٹائٹل لئی پیا ویڈیو دا، کیونکہ اے چاہندے ٻیلی اے کتنی وݙی سوشل میڈیا انفلوئنسر ہے، اے ٹک ٹاکر ہے، یوٹیوبر ہے، ایندا ناں مقام ہے، ہیکوں تاں ہیندی جتی چک اچ پیساں تاں میݙی کوئی ٹرسی۔ وے دھی چودا، توں اپݨی نونہہ کوں استعمال کیتی، توں جتھاں آہدی نا، جتھاں کھڑ کے توں ویڈیو بݨیندی، جیندے فارم تے، میکوں پتہ ہے رات دا توں 500-500 تے اتھاں عورتاں مل ویندی، ساری رات اتھاں عورتاں مل ویندی۔ لعنتیا، عورتیں ملواوݨ نال تیݙی پوری نہیں پئی، سکی نونہہ تے ذال دی کمائی کھاوݨ نال پوری نہیں پئی۔ وستی جلباݨی دا دلہ جھڳا تیݙا سݙیندے، دلہ تیݙے پتر دلے، توں ہوٹل دے اتے ٻیٹھا ہاویں، کوئی میݙے ڄاݨݨ والے بندے ٻیٹھے ہن، انہیں تیکوں آکھیے یار کھوجیا تیݙا پتر تے وݙا سوہݨا ہے، تیں انہیں کوں اپݨے منہ نال آکھے تیں کہ مسئلہ کائنی، اڄ دی رات رلئی ونڄو۔ ایندا مطلب ہے توں ہوٹل تے وی ونڄ ٻاہندی، پتر دے گاہک ڳولیندی، تیݙے کنے وݙا دلہ جھڳا تاں ٻیا کہیں دا ہے کائنا۔ میں تاں ولا وی ہک بے سہارا عورت ہاں، میں غلط کراں، گندا کراں، ولا وی میں اپݨا گھر بݨائے، میں اپݨے ٻال پالین، ماشاءاللہ اڄ میݙے ٻال اتنا وݙے تھی ہن کہ تیں جیہے کتے کوں روڈ دے اتے پکڑ کے گھیل گھیل کٹ سڳدن۔ او آہدن 100 ݙینہہ چور دا ہوندے تاں ہک ݙینہہ سادھ دا وی ہوندے۔ میݙے صبر دیاں نواراں ہݨ کھٹ ہن، ہݨ 7 سال میں تیکوں بھوڳ گھدے، ہݨ میݙیاں نواراں تھوڑیاں ہن۔ ہݨ جیویں توں میݙے نال ٹکر گھندا آسیں نا، یقین کر تیݙا میں انت برا کریساں۔ باقی 7 سال اچ تیکوں بھونکݨ نال میݙے کنے کجھ نہیں وصول تھیا، اڳتے وی کجھ نہیں تھیندا۔ توں صرف بھونکݨ والا کتا ہیں اور او کتا ہیں جیکوں میں صرف بھونکݨ والا کتا سمجھیندی ہاں۔ بے غیرت انسان آ، توں ہک عورت دا جیوݨ حرام کیتی ودیں، تیݙے لین دین اچ کائنی آں۔ توں وݙا آہدی میں اپݨے آپ کوں اچھا، اچھا ہوویں ہا تے تیݙے کولوں اتنا فالتو ٹائم ہووے ہا کہ کہیں دی دھی بھیݨ کوں ہر ویلے میݙی جتی منہ اچ پا تے میݙے اتے بھونکدا کھڑی، میݙے اتے بھونکدا کھڑی۔ وے خدا تیکوں برباد کرے اور تھیا ودی۔ ٻڈھیپے اچ لعنت گھنݨ کوئی آسان کم ہے؟ تیݙی ݙاڑھی چٹی، تیݙا سر چٹا، ݙینہہ رات تیکوں لوک بجھے مریندے، لوک تیکوں بجھے مریندے، ݙینہہ رات میݙے کنے لعنتاں گھندی۔ ہݨ تاں میݙی جتی چک اچ پاوݨ چھوڑ ݙے، تیݙا کجھ نہیں بݨدا۔ ایہ 2500، 2000 سبسکرائبر بچائی ودی، او وی اپݨے لعنت دے ٹکے جھل جھل کے میݙے کنوں ݙینہہ رات۔ پیاویں عورت دیکھ کر لحاظ آ جاتا ہے، اگر کوئی مرد ہوتا تو میں دیکھ لیتا، مرد نال توں ٹکر تاں گھن۔ یقین کر، شام توں پہلے تیݙی چت تے منہ اچ مرچاں ݙے کے تیکوں ٻدھو ڑک تے جوان تیکوں روڈ دے اتے ننگا نہ کر کے تیݙی ویڈیو چاڑھی پاون تاں ول تیکوں پتہ لڳے۔ ݙٹھی تاں میکوں لاوارث عورت کھڑی نا ملی ہے، میرا کیا کر سڳدی ہے؟ بھونک، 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 7 سال توں کتا بھونک، بھونک، توں زمیندار بݨ ڳئیں۔ وے مرے، توں نونہہ کوں چلویندا کھڑیں، توں ذال کوں چلویندا کھڑیں، جتھاں توں راہندا پئیں اوں فارم تے رناں ملویندا کھڑیں، توں پتر دے گاہک ہوٹلیں تے ٻہہ تے ڳلیندا کھڑیں۔ اوندے باوجود دلہ تیݙی پوری کینی پئی تاں میݙی جتی چک اچ پاوݨ نال ای توں امیر نیویں تھیندا۔ باقی آہدا پئیں دیکھ لیتا، اگر کوئی مرد ہوتا، توں مرد نال ٹکر تاں گھن، تیکوں پتہ لڳے مرد ولا کریندے کیا ہن تیݙے نال۔ ہیں ڳالھ ہے تاں توں عورتیں دیاں جتیاں چک اچ پیندی۔ باقی دیکھ لیتی، میری بلوچ قوم ہے، بلوچ قوم اچ اگر ایجڑی تیݙی اچ غیرت ہوندی نا، ٹھیک ہے، بلوچیں دی جتی چک اچ نہ پا، توں تے کم ظرف تے کمی ایویں، توں تے دلہ جھڳا سݙیندے تیݙا تاں۔ ٹھیک ہے، باقی جیرھے تیݙے قوم دے بندیاں کوں مرچاں لڳدیاں پئن نا، جنہیں کوں توں نمبر میرے ݙے تے دھمکیاں میکوں ݙیویندا ٻیٹھی، انہیں دے ساریاں دے نمبر تے سکرین ریکارڈنگ تے انہیں دیاں ریکارڈنگاں میں کیتی ٻیٹھی ہاں۔ جیرھے کتیاں کوں میرا نمبر ݙتی نا تے جیڑھے کتے میکوں فون تے دھمکیاں ݙتیاں نے، انہیں دی وی ریکارڈنگ ہے پئی میݙے کنوں، میݙے کنوں ہر چیز ہے پئی۔ توں ݙے دھمکیاں، تیݙی جرات ہے، میں ہݨ تک کیمرے کائنا لوائے ہن تے توں روز میرے دروازے تے میکوں ذلیل کرݨ آ کھڑدا ویں، ہݨ کیوں نہیں ویندا؟ ہݨ تاں تیکوں پتہ ہے کیمرے لڳے کھڑے ہن، ہݨ تاں میں اڈھیندا۔ کتا انسان ہاں، تیݙی ایہا اوقات ہے کہ توں میکوں ݙیکھ ݙیکھ چڑسیں ودا۔ ٹھیک ہے، باقی میں تیݙے اتے کݙاں ڳالھ نہ کریساں، کیونکہ میں تیݙے جیہے کتیاں واسطے ٹائم کینی میݙے کنوں۔ باقی توں بھونک ودا، بھونک ودا، بھونک ودا، تیݙی زندگی اچ تیݙا انجام ایہو ہے کہ توں ہک عورت کوں ݙیکھ ݙیکھ چڑدا ودیں۔ عورت وی او جیڑھی تیݙی دھی دی سینگی ہے، تیݙی نونہہ دی سینگی ہے، توں تے اپݨی نونہہ کولوں گھٹی کینوی کیتی۔ توں تاں ایہو کجھ سمجھدا ہاویں ٻیلی مہوش ایں علاقے دی ہے تاں میݙے ہتھیں آ ویسی تاں میں ایندی کمائی کھوساں۔ میں تیکوں تیݙے ہتھیں نہیں آئی، توں میݙی کمائی نہیں کھا سڳیا تاں ہݨ توں میݙے اتے بھونکدا ودیں۔ توں جو میرے ٻالیں دے پیو کوں آکھی عمرے تے ڳئی ودی ہے، 5 5، 2 200 تے اتھاں چلدی ودی ہے۔ توں اپݨی نونہہ تے ذال کوں پچھے اتھائیں گھن ونڄ۔ اتھاں گھٹ کمائی تھیندی پئی، اتھاں ڈھیر تھیسیا۔ جے اگر عمرے دے ناں تے تیں ہک اللہ دے در تے نا نیک لوگیں کوں خدا سݙیندے، تیݙے جیہے شیطان تاں ونڄن۔ ہیں، تیݙے جیہے کتے تاں ونڄن، خدا سݙے اتھاں۔ بے غیرت انسان آ، خدا تیکوں برباد کرے۔ لوک اتھاں سکدے ویندا، دعائیں منگدے ویندا، اللہ سئیاں ساکوں اپݨے در تے سݙ۔ جے اگر اللہ سوہݨے میݙے میکوں سݙے چا تے توں میݙے ٻالیں دے پیو کوں ایہو کجھ آکھی، میݙے کلے وائساں ہن پیاں، متاں توں آکھیں ڈیلیٹ تھی ڳن، میݙے کنوں ہن پیاں۔ میں وائساں لینی آں تاں توں ول میݙے چینل کوں سٹرائیکاں مرویندی، جتھاں میکوں ثبوت ݙیوݨا پیا میں ݙیساں۔ یقین کر تیݙیاں اگر اوہے وائساں جیڑھیاں تیں میݙے ٻالیں دے پیو کوں کیتے نا دبئی جݙݨ ہا، تیݙی ذال انجے عمرے دے ناں تے اتھاں فائنے کولوں 2 200 تے چلدی ودی ہوسی۔ جے تیݙیاں میں اوہے ہی سکھݨیاں تھاݨے اچ سݨاواں چا نا، یقین کر توں پٹھا ولیا لاتھا ہوسیں، لیکن میں آہدی ہاں میݙے کلے ٹائم کائنی، میں تیں جیہے کتے تے ضائع نہ کراں۔ ٹھیک ہے، کیڑھا انسان ہے جیڑھا مسلمان برداشت کریسی کہ کہیں دی دھی بھیݨ عمرہ کرݨ ڳئی ودی ہووے تے توں ولا اوندے اتے اے ڳالھیں کریں ٻیلی 2 200 تے اتھاں عمرے دے ناں تے چلدی ودی ہوسی۔ توں میݙے نال آویں ہیں یا تیݙیاں نوہریں دھیریں چل آئن کمائن، تیکوں پتہ ہے اتھاں 200 ݙیندن، 500 ݙیندن، لکھ لعنت ہے تیݙی زندگی تے کمینہ انسان آ۔ کوئی توبہ کر، زندگی دا آخری ویلھا تیݙا، تیݙیاں قبر دو لتاں ہن، کئی ویلھا ہووے توں ایویں لٹکیا ونڄیں، اوترا پتہ نہیں تیݙا کتنا برا انجام تھیسی، توں پٹیا ودیں، ہک یتیم غریب عورت دا پٹیا ودیں۔ توں میݙا اتنا وݙا نقصان کیتی، توں جو میݙی دھی دی قبر تے ڳیا کھڑا ہاویں، بے غیرت انسان آ۔ ہݨ توں میݙی دھی دی قبر دے اتے ونڄ تے جتنا معافیاں منگ نا، اے اللہ سوہݨا تیݙے کولوں بدلہ گھنسی ایں چیز دا، جیڑھا توں معصومیں دی جان دا دشمن بݨی تے ݙو معصومیں کوں قبرستان پچائی نا۔ توں کیا آہدی ہݨ توں قبریں تے ویسیں معافیاں منگسیں تے تیکوں انہیں دیاں روحاں معاف کر ݙیسن؟ کمینہ انسان آ، توں جو مرضی کر ودا، تیݙا انت ولا برا تھیسی، توں اے ذہن اچ ودا رہے۔ ہݨ توں میکوں کتھائیں نظر تاں سہی، یقین کر اڳے تاں توں چھٹ آئیں، ہݨ توں چھٹسیں وی کائنا، تیݙا میں او انجام برا کریساں۔ تیݙے ٹوٹل میݙے کنے ثبوت ہن پئے، متاں توں آکھیں اتی سال تھی ڳئن، جتھاں توں میکوں یار سݙیندا ہاویں، جتھاں توں میکوں گودا سݙیندا ہاویں، آہدا ہاویں میݙے نال یاری لا، میݙے نال فلان کر، میݙے نال ایں کر، میں تیݙے در دا کتا بݨ تے رہساں۔ میݙے کنے ہر چیز ہے پئی، تیݙے ایف آئی آراں، تیݙے ویڈیو بیان، تیݙیاں آڈیو، تیݙی ہر چیز میں رکھی ودی ہاں۔ میکوں پتہ ہے توں بے غیرت انسان ہی، توں کتھائیں وی میکوں چھیڑ سڳدی۔ تاں میں 2 منٹ اچ تیݙی ہر چیز ݙیکھ کے تے میں ایں دفعہ یقین کر تیݙا او کم پکا کریساں، توں یاد رکھیسیں۔ باقی توں روز میݙے اتے بھونک، کیونکہ تیݙا کم ہے، تیݙا کھوجی کتا ہی۔ یقین کرو، تیکوں تے سرچ کرو تے کتے ڈھیر آ ویندن تیݙے کنے زیادہ، کیونکہ توں کتیاں دی نسل اچوں ہی نا۔ کتے وی او جنہیں ساری زندگی بھونکݨا ہوندے، او پٹ نہیں سڳدے، صرف بھونکݨ والی نسل اچوں ہیویں۔ ٹھیک ہے، تیݙا کم ہے توں بھونک ودا، بھونک، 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 اپݨی آخرت خراب کریندا ودی، میرا کجھ نہیں ویندا پیا۔ تیں کمی انسان دے بھونکݨ نال میری عزت کوں گھاٹا نہیں آندا پیا، میرا ناں ہے، میرا مقام ہے۔ ٹھیک ہے، تیݙے جیہے کتیاں دے بھونکݨ نال میݙا ناں مقام کون خراب کر سڳدے؟ اتنی سال توں توں نویں کر سڳیا۔ جیڑھے لوگ میکوں عزت ݙیندن، او الحمدللہ اونویں ݙیندن۔ جیڑھے لوگ میکوں ݙیکھݨ چاہندن، او میکوں اونویں ݙیہدن۔ جیڑھے لوگ میکوں سپورٹ کریندن، او میکوں اونویں کریندن۔ توں صرف میکوں ݙیکھ ݙیکھ چڑسیں ودا، تیݙا انت ایہو برا تھیسی۔ پتہ نہیں تیݙی کتنی آخرت خراب ہے۔ خدا برباد کری، اتنا وݙے نقصان کروائے نی میݙے، ہوندے باوجود توں تاں توبہ چا کریا، توں تاں میݙا ناں ہی نہ گھنیا کتھائیں۔ تیݙی زندگی تے لعنت ہووے۔ ٹھیک ہے، وستی جلباݨی دا دلہ جھڳا کھوجی دا سݙیندے مارکا، جیڑھا سکے پتر دے مرݨ دے بعد اپݨی نونہہ کوں استعمال کریندا رہ ڳئے۔ پتر استعمال کر قبریں پڄ ڳئے، ولا ہوں نونہہ کوں آپ استعمال کیتس، ولا ٻئے پتر نال نکاح کیتس۔ ہکی عورت کوں ترائے مرد استعمال کریندے کھڑے۔ اڄاں توں اساں خاندانی ہوں، ولا توں رناں ملویندا کھڑیں، ولا توں پتر دے ہوٹلیں دے گاہ ڳلیندا کھڑیں۔ میں تیݙا کݙاں آکھیے ٻیلی توں خراب ہئیں؟ میں کیوں آکھاں کہیں دا خراب؟ کیا پتہ میں آہدی اللہ تعالیٰ دے نظریں اچ میں خود بد کردار ہوواں۔ اے تاں خدا بہتر ڄاݨدے نا، جئیں ساکوں پیدا کیتے۔ میں تاں تیݙے اتے اڄ تک کوئی ڳالھ نہیں کیتی۔ میکوں وی تے تیݙی ہر چیز دا پتہ ہے کہ توں کتنا بے غیرت تے دلہ انسان ہیویں۔ تیݙے کنے ودھ تے وݙا دلہ کیا ہوسی؟ تیݙی دھی اڄ تک رکشے ڈرائیور نال نکھتی ہے، اوندا تیکوں کوئی اتا پتہ کائنی۔ پرو جیڑھا کڈھ ڳئے اوں چکلے تے ونڄ ٻلہیے، پرو پرلے ویچ کھادے تیݙی دھی کوں، تیݙی دھی مر ڳئی ہے، تیݙی دھی تے 10 چڑھین، تیݙی دھی تے 20 چڑھین، اساں کݙاں ڳالھ کیتی ہے؟ دلہ توں اپݨی دھی کوں نویں ولوا سڳیا۔ اڄ تک تیݙی دھی دا کوئی اتا پتہ کائنی، تیݙی دھی نکل ڳئی، تیݙا نوجوان پتر مر ڳیا، ہنے تیݙے کرتوتیں ہوٹو، ٹھیک ہے؟ توں نونہہ کوں استعمال کیتا، ہݨ ٻئے پتر نال نکاح کروا، تساں ہکی عورت کوں ترائے جوان استعمال کریندے کھڑو، تیݙا پتر چتوں چت مرویندا ودے۔ اساں کݙاں آکھیے، اساں کیوں آکھوں کہیں کوں خراب؟ دھی چودا اوں آکھیے چھڄ الاوے، چھڄلی الاوے، سرائیکی دی مثال ہے، پروݨ کیوں الاوے، جیکوں آپ کوں 900 سوراخ ہووے۔ خاندانی جیڑھے مرد ہوندے نا، انہیں کولوں ٹائم کائنی ہوندا کہیں عورت تے ڳالھ کرݨ دا، نہ کہیں دی عورت دی جتی چک اچ پاوݨ دا۔ تیݙے جیہے دلے جیڑھے ہوندے نا، سمجھیندے نے ٻاہروں جیڑھیاں عورتاں ودیاں نے، اے ساݙی پراپرٹی ہن۔ او پراپرٹی تہاݙے ہتھے نہ آوے تے پچھے تساں وؤ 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 کر کر تے بھونکدے مر ویندے وے۔ اور توں او بھونکݨ والا کتا ہیں، توں جے تک ودی زندگی دا ݙیہاڑا ہیں، توں میکوں ݙیکھسیں ودا، بھونکسیں ودا، چڑسیں ودا۔ لعنت، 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 کھوجی کتے تے بے شمار لعنت۔